اڙي هي مار پيس وري ڇو آيو آ؟ ڦاسي وياسين. الائي رئيس کي ڇا چوندو. اڙي بيوقوف وري ڇو آيو آهين؟ مان ڇو آيو آهيان؟ هل مون سان. اڙي بيهه ٻڌ نه ڇو آيو آهين؟ مار پئي رئيس ڪاوڙيل آ تو تي. اڳ ۾ ئي توکي بندوق هنئي، هاڻي وري ٿي سگهي ٿو توب نه هڻئي. ڀلي توب هڻي ڇا به هڻي پٽ، مان اتي جيڪا اتي ذليل ٿيو آهيان، جيڪو مان جنهن طريقي سان مان ٻاهر رهي ٻچڙن کان مونکي ڪڍيو اٿو ڳوٺ مون، هاڻي مان توکان پلاند ڪندس، مان به ڳالهه سوچي آيو آهيان. مون توکي بچايو نه مار پوء ته پوء اڃا ڇا ٿو ڪرين؟ مان توکي ڇڏيس ڇا؟ مونکي بچائي، ها مونکي ذليل ڪري اهڙو. ڇڏ ڇڏ ريس کي، وڃ ڳوٺ وڃو، وڃي مائٽن ڏي وڃ. اسان حجام ڪو ڪم ڪندا آهيون، اسان ماڻهن جا وار لاهيندا آهيون. اڙي هاڻي وڃ نه وڃ هن ريس ڏي. هل مان هلندم نه، ڇو نه هلندس؟ مون ته بري ڇا؟ مان سوچي آيو آهيان، مان سوچي آيو آهيان ته مان پلان ٿو ڪيان. هل چئي، هل چئي مون سان گڏ، هل چئي. اڙي نه وڃ. ريس ريس منهنجا بابا، ريس ريس ريس. تون ته بابي ڏي ويو آهين نه؟ ان سڄو ڪم ڪري آيس. نه نه سائين ڀڄي آيو اٿو، توهان جي والد صاحب کي ڇڏي آيو اٿو. وري موڪليوس، وري موڪليوس. ريس 43 ڏينهن پڙي ۾ گرم پاڻي سان وينجهاري ٿو. ها وڏي پاڪي ورتم، ٿڪا ۽ وارا لاهي من ڪري صفا هيرو هيرو ڪري آيس. شاهه رخ شاهه رخ صفا. امان به ڳالهه ڪندي ته بابا شاهه رخ جهڙو لڳو. امان انڌي هي نه امان انڌو مقصد ڳالهه ته پڻي صفا من من لڳو پيو صفا. ها شاباش، ڪوڙ نه هڻ، ڪوڙ نه هڻ، جيڪو ٿيو سو ٿي ويو، هاڻي ريس ڪڍيس ٻاهر، ڪڍيس هيڏا ماڻهو چئي سگهن. ڳالهه ٻڌ، توکي ڪهڙي خبر بابي نه هي ٿي آيو آهي. الي ٿي ته آهي پر هن کي ابي هل نه جان ڇڏ نه. ڇو جان ڇڏيان، چريو ٿئين ڇا؟ تون اهو ٻڌاء بابي ٻيا ڪهڙا حال ڪيا؟ بابا حال احوال وڏا ڪيئي پر هڪڙو وڏو حوال مون سان ڪيو اٿس. اڙي ڇڏ حوالن کي، تون حوالي اڙي تون چپ ڪر. ها تون ٻڌاء. خاص نياپو ڏنو اٿس. الا منهنجي لاء؟ ها چي منهنجي پٽ وڏيري کي نياپو ڏجانء. اڙي اڙي نياپو. اڙي تون چپ ڪر، هو ٿي آيو آهي نه، هو پيو ٻڌائي. پر سائين نياپو مول وارو. تون چپ ڪر. ها جڏهن تو نياپو ڏنو بابي جو تڏهن ڏنو هو مول وارو، هاڻ ڪونه ٿو ڏي. هي ته ٿي آيو آهي تازو. ها مان ته ٿي آيو، اتي مان ويم نه، اهو پڻهين چئي پيو ته اڄڪلهه شادين جي هتي سيزن لڳي پئي آهي، سو انهي جي ڪري جيڪو آهي سو هتي مڱڻهارن جي سخت ضرورت آهي، ڪو دهل وڄائڻ وارو، ڪو متي وڄائڻ وارو. اهو پوء هاڻي ڇا ڪيون سائين؟ گهر وارو ڪر، ڪنهن مڱڻهار جو بندوبست ڪر. بندوبست ڇا جو ڪيان؟ گهرانس. مڱڻهار گهر جو گهر ۾ آهي. پاڻ وڄائڻ آيون، يا تون مڱڻهار يا آئون مڱڻهار. مان حجم آهيان، تون مڱڻهار نه آهين. اصل ۾ ڳالهه اها آهي، مان توکي ٻڌايان ٿو. بابا مان حجم، تون موچي، مڱڻهار گهر ۾ آ. ڪٿي آ؟ کڏ گهر ۾ هجي ته ماڻهو ٻوهر ٻاهر نه اڇلائي، توکي مثال ٿو ڏيان نه. اڙي پر اها کڏ آهي ڪٿي؟ کڏ اسان جي گهر ۾ هي جو لوسي مڱڻهار جو پٽ آهي. نه نه اڙي اهو اسان جا وڏا ها نه، اهو ڇڏي ويا ڪم، هاڻي اسان کي ڍول وڄائڻ لاء نٿو اچي. ڍول وڄائڻ ٻاهر نٿو ڪرين، وڄ پر ريسي مٽو به ڀلو وڄائيندو آهي سڀ. اڙي وقت گذري ويو آهي اهو، هاڻي مون کي ڪجهه به ڏانء نٿو اچي. اڙي هاڻي ٺهيو ٺهيو، وقت گذري ويو آهي. بي آئون بندوق کڻي اچان، موڪليوس ٿا بابي ڏي، ڊز سڌو بابي ڏي. ها هوڏي وارو ڪر ريسي، هن کي گهمائڻو پوندو. هاڻي مون کي نٿو وڄائڻ اچي نه، اتي معنيٰ بي سر وڄائين ته متان موچڙا هڻن انهي جي. موچڙا هتي کائيندين جيڪڏهن اتي سريلو نه وڄائي ته. اتي به هن کي پيار ڪيان، آئون بندوق کڻي اچان. ها ٿورو پر ٿي. ها تان وڃ. مار پوي، اڙي مان ته توکي بچايو هو، تون هاڻي ريسن جي مون غريب کي مارائين ڇو ٿو؟ اسان حجام ڪو ڪم ڪندا هئاسين، اسان ماڻهن جا ٻار لاهيندا هئاسين. اڙي پوء مڙئي جهيڙي ۾ ٿيندو آهي نه ائين ڀلا وات مان نڪري ويو. پر جي حجام ڪو ڪم ڪن ماڻهن جا ٻار لاهيندو، تون پٽ هاڻي مڱڻهار آهين، تون دولهه متان وڄائجانء. مان ٻانهون ٿو ٻڌان يار، ڏس جان ڇڏان منهنجي يار. بابا جان ڇڏايان ٿو پر مال گهڻو اٿئي؟ مال جيڪو آهي توکي ڏيان ٿو نه. مون کي ڏي. هل برو مڙس مڙ به ائين به اٿ. اي ڀٽو تون کڻ جيڪي به جان ڇڏايان. مان تنهنجي جان ڇڏايان ٿو. هي مهرباني. ڪو مسئلو ڪونهي ڪو. پر مان دولاري نه آهيان، مون کي نه وڄائڻ ايندو آهي، تون هر ڪو اهڙي ڳالهه هنئين ڇو وچ ۾؟ بس جيڪو اتي ٻيو ڏسي نه گنجو ان جي ٽڪڻ وڄائجانء بس بڙي ٿورو ئي ها ها. رشتو ٿيو. هل با سڌو ڪريس، سڌو ڪريس، سڌو ڪريس، سڌو ڪريس. سڌو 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 ٿي. بيٺو آ سڀ مان سڀ سڌو آ. مون تو سولو وڄائجان. ڍولڪ وڄائيندس، ڍولڪ طبلا باجا سڀ. هاڻي پڙهه ڪلمو. ريسا ڪلمو ڀلي ڀرائيس، مسلمان الله تعالي مسلمان ڪري مارينداسون، پر هاڻي مسئلو اهو آهي ته سڄي زندگي توهان جي خدمت ڪئي اٿس مون وانگر. ها نه منهنجو به جيڪر توهان کي مون کي ماريو پيا توهان کي ڏک ٿئي پيو نه، هن کي ماريو لازمن ڏک توهان کي ٿيندو. ان لاء وري ساڳيو طريقو ٿا ڪيون، مان تنهنجون اکيون ٻڌان، اکيون ٻڌندي دڦ ڪندي خبر ئي ڪانه پوندي. نه نه، مان اکيون ڪونه ٻڌندس. اڳئين ڀيري به توکي مون ويندي ڏٺو ئي ڪونه هو. اکيون بند هيون، هير جو هليو ويو. آئون هن کي ويندي ڏسڻ ٿو چاهيان. نه سائين، ويو هو تڏهن ته توهان جي پيء جو نياپو کڻي آيو آهيان نه. ۽ نه وڃي ها ته ڪٿي نياپو کڻي اچين ها. سائين ايندي ويندي اچڻ واري ڳالهه کي ڇڏي ڏي بس اهو ڪم صحيح اٿئي سائين نه ته توکي تڪليف ٿيندي ٿي سگهي ٿو ائين نه ٿئي ته تون هن جي ڏک ۾ توکي اٽيڪ پئجي تون پاڻ گذاري وڃين پوء. مبارڪ اکيون ٻڌ اکيون ٻڌ اکيون ٻڌون ٿا اکيون ٻڌون ٿا هتان ڪم ٿي ويو پڪو مال ٿي ويو لسو هل هيئن ڪجان يار هل هيئن. هاڻ ٻڌاء ڪهڙي پاسي بيٺو آ؟ دل ٿي چوي ته گهوٽو ڏيان ٻڌ نه هن کي هن کي هن کي نه گهوٽو نه ڏي بندوق آهي. ها سائين. ها ڪهڙي پاسي آ؟ او سڌو هڻ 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 نه. ها اڄ ڪو لک ڪو. هليو وا وا ڪري ويو الله. ها اني پڙي وٽ پهتو. يار هي عجيب طريقو آ خبر ئي ڪونه ٿي پئي بنا ڪفن جي بنا غسل جي ڊائريڪٽ سڌو ڀيري وڃو ڪيئن ٿا تون به ويو هين هي به ويو هلي. بابا جنهن مهل ائين مٿي ائين ٺڙڪ ٿو ٿئي نه ها. مٿون الائي ڪهڙي قسم جو پاڻي ۽ خمير ٿو ڪري ماڻهو منچي ٿو وڃي هليو ٿو وڃي توکي خبر هجي ته ڪٿان ايندو آهي. هل خير آ بابي جو ته ڪم ٿيو. ها ڏسانس پيو ٿو ها ڀڳت ها پهتو پڙي وٽ. الا! توکي ڏسڻ ۾ ٿو اچي، مون کي ڇو ٿو ڏسڻ ۾ اچي؟ هيٺ ويهه، هيٺ ويهه. ها. هيٺ ويهه. ها. هو ڏس آسمان ۾ هڪڙا ٻه ماڻهو ويٺا اٿئي هتي سامهون ڏس. ويٺا آهن. الائي خير، مون کي ته ڪابه به ڏسڻ ۾ ڪونه اچي. هتان ڪٿي ٿو ڏسڻ ۾ اچي؟ اکيون پٽي ڏسندي آهي بي وقت. جو؟ ها اهو وٺي تور نوڪر. ها. هو تور پڻي. الا. ها. تون چئين ٿو ته ٺيڪ آ. نه تڏهن ته اڌول وڄن پيا ٿا، مان ڏسان ٿو. ها ها يار بابا خوش ٿئي. بيوقوف بنا سنگت ۾ بابو خوش ٿئي. خدا جي مهر ڪري. ڪنهن بابي سان پيو ڳالهائين ڇا؟ هي ڄائو هو ته مائٽن مٺايون ورهايون. هيڏي هيڏي مون سان ڳالهاء نه. ماڻهو ڄائو هو خدا جي مهر ڪري. ههڙا ههڙا جي وڏيرا ڄائو ٿيندا جي ڄٽ خدا جي مهر ڪري. ڪهڙي بڙ بڙ پيو ڪرين؟ دوستن کي مڙئي پار ڪيو جو آهيون ٻئي.